داولی دارو اصل گویا کہ دا غیر علتی ذکر بل آیت تے غبوت ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین مویلو دہر آیت عنوان در اثر ترغیب للقرآن عظمت القرآن قرآن تر رغبت ورکے رغبت سنگا خلق پا نظر کی دو قرآن ویوال بیان کے رغبت علیہ پیدا کی عظمت القرآن ضرورت القرآن دیوان تقریبوں کے بڑی تفسیروں کے اللہ ضرورت تے دیتا لیکن خلق و اکثر قرآن شاہ تغرزل ہے دی صورت دی آیت خلاصہ یا اثرہ دا خلاصہ نے شپری کی ذری صفات خاصہ بیانی دا قرآن متعلق دا بے خلاصہ ہی ہر آیت عنوان و خلاصہ ہی کا مقصدی اول وصف پری کی روڑی ذالک الکتاب دویم بی لا ریب فیہ دریم ھدی للمتقین دیکھ اگر شی علماء عربیت و مفسرین اقوال کری چاویلی چی دا دری جملی چاویلی چی دا دو جملی چاویلی دا طول یو جملہ دا واصح دار چی دا دری جملی دی زان زان دا و دا یو بس سرط تڑنی شوی بالکل مربوط تھی اول جملہ دا ذالک الکتابو دا اس مشارہ کلا مبتدا شی رسو مشار لے دا خبر پا دیوان راشی لیکن سڑے وی حاضر زیدن دا زید تے نا مسمع ذالک الکتاب خودلت دایاتو ساتے تو قرآن کریم صفتنا دلتا خدری صرف راوڑی خود قرآن کو صرف دادری صفتنا نہیں کرنا دل تمام تفسیر کی راجہ مکڑی آیاتون داری نئے تفسیر سے گمراضی تو قرآن کریم صفات سورت اعراف دویم آیات سورت یونس اول آیات سورہ ہود اول آیات سورہ یوسف اول و دویم آیات سورت ابراہیم اول سورت کہف اول سورہ طٰہٰ دویم و دریم آیات سورت لقمان دویم دریم آیات سورت نمل اول و دویم آیات سورہ الف لام میم سجدہ دویم آیات سورت یاسین دویم آیات سورت صاد اول آیات سورت زمر اول آیات سورت مومن دویم آیات سورت حامیم سجدہ دویم و دریم سلورم آیات سورت زخرف دویم دریم سلورم آیات سورت دخان دویم دریم آیات سورت قاف اول آیات سورت جنم اول و دویم آیات سورت قدر اول آیات در آیاتون کی اوگر دینا دو قرآن صفتون را جمع کے دو سورتون باول سر کی سا آیاتون دو سورتون بمینس کی اگر مال در جمع کری دا طول آیاتون چی را جمع کے دینا دو قرآن کریم صفتون راوال ہے خیر دا مقررات نازف کے مقررات اور دیر صفتوں نے جڑی گی دا قرآن بیاوت تدبر کے سوچو کے نا ٹول صفتوں پدے درو کی بس راگیری دا دلتے شکم دری ذکر کری لیکن سورہ بقران مدینی والا نئے سورت دے اگر چیو کرتے خودے جامع الفاظ ہوئے تو قرآن کریم پر صفاتوں کے دری صفات راوڑی وہ جامع دیدہ ٹول صفات ہو جکم قرآن کریم کی رسو تفصیل راضی دا کی درسات دا مرجز دا جمیع صفات دا بنائی سے صرف دری صفاتی ولی نور نشت سا نوستا خواہ پدے کی راجمہ کی اول دے ذالک سے اشارہ
انشاءاللہ آیاتونو سورتونو تا چې سورت بقرہ نه مخکې نازل شوي دي که تان ذالک اشاره تم کېدی شي چې وروسته نازلېږي په اعتبار د ما سینزلو دا قاعده ده کنه هاذا الماء یجری سړی وي د اوبو غاړې ته ولاړي وي هاذا الماء یجری هذا چې اشاره وکړه هغه وخت کې اوبه دانه تېرې شوې که نه دا مستمر ته اشاره دا چې کوم موجود دی او چې رسو چلی دې ټول ته اشاره ذالک اندا قاعده ده ذالک دا کتاب آیاتونه سورتونه چې څه نازل شي او څه نازلې دا ټول سری الکتاب بیا سوالو ذالک خو نحو کې اشاره بعید راځي که دا آیاتونه سورتونه ولې لري دي نے جواب دارے بعید ویلی نحیانو کو تفصیل نہیں کرے بہت دو قسمی یو بہت دا مکانی چی زیر لری بل بہت دا مرتبی چاہے تعظیم و شان ذالک من دالوی شان والا آیاتونا سورتونا چینی لیوچت شان دے زمین دا فکر نہ لیوچت دا سر الکتاب و دا پورا کتاب الکتاب الکتاب اسم جنس سے کل اسم جنس ذکر سی مراد کے نفر دے کاملی الکتاب مانے کتاب کامل دا پورا کتاب نحوان پوخا سیبوئے پر نحو کی کتاب لکھے پینزہ جزء کتاب ہے سرجامی مرجامی بر یہ شکایت ہے سیبوئے خو امام دے رٹو نحوان سر پیان قرآن کتاب نے ذکر دی طالبان معاف کری ذکر خبر نہیں اولا نم یخر الکتاب لسیبوئے الکتاب مانے کامل کتاب و باب دا نحو کی و باب دا صرف کی علم عربیت کی پورا کتاب کتاب سیبوئے پینزہ جزء کے نال کتاب تو قرآن کریم تو ہی پورا کتاب کاف دے بھی کم نشین بچاؤ بانے دلالت کی قرآن کریم تو ولی کتاب ہوئی دور کے دے کتاب کو شکل کیوں سا وہ کہنا لوح محفوظ کے دے ٹول جمع ہے لوح محفوظ کی سورہ زخرف صلو آیات کرا دی انہو دا قرآن لدینا لعلی حکیم فی ام الکتاب دا قرآن دا اس چتاو سر دے دے پہ لوح محفوظ کی من سر پروت دے گا سورت واقعہ کی ہوئی انہو لقرآن کریم فی کتاب مکنون سکو تو کتاب دیر تشتکا نہیں جانا دویم کتاب تو وہی مکتوب دے پہ صحیفو دا ملائکو کی سملائک بڑے بانے مقرر سورت عبسہ کی راضی دیال سیاد کی فی صحف مکرمت مرفوعات مطہرت بیدی سفرت کرام برران ایسا لکھ لے گا دریم دیا مکتوب دے بیا فصل نزولنا پا پانو کی پا ڈکو کی پا پستکو کی دون پستکی و سرمنے او گٹے پری بصحابو لکھ گا کاغذونا نم دے رہا ندارنگی جمع پسینہ دا نبی صلی اللہ علیہ وسلم کے اور ٹول جمع پسینہ دا بائی صحابہ کراموں کے باس دا ٹول یاد صرف ہی سلور صحابہ لگ لئی گئی سہ کو ہر صحابی تیار جو جناب صورت قیامت کے اللہ پر نبی تا خطاب کی انا علینا جمعہ بخاری معنی کی جمع فی صدرک سینہ کی راہ جمع کو سورت عنکبوت کی وئی نمو لفی آیات بینات فی صدور الذین اوتوا العلم دار علم والوں پسینوں کی راہ جمع کتاب ہے دیو جن قرآن تیل کتاب ہے دی صورت پسر کی بیال کتاب ذکر ہے گویا کی اشارہ چی ٹول کتاب کو لا سکے
دا یو صورت چرے جامع دے دا مہمات دا دین یہ دفتر دے عقیدے پکشتا بدنی اعمال شتا قلبی شتا معاملات پکشتا سیاسیات پکشتا نکاح طلاق حدود قصاص نام سلشتا وکی کر دا سن مستقل کتاب شتا دا علنے صفت شتا ذالک الکتاب بس دار پورا کتاب دا دنیا والا سورہ کتاب نہیں شری اگر پورا نہیں کد امام بخاری کتاب راوالے یو لڑ فتاوہ راوالے 13 جزری 50 جزری تولے مسئلے پکیری سب نیمگرتیا پکی گئے اور تفاسیر راوالے خام خاص مسئلہ ویو کی یو کہ وہ پاتی شوی خبرہ نقطہ وغیرہ اور ہر چیز قرآن کریم نے دے کے حص نقصان نشتا الکامل طول علوم و طول ہدایت پکشتا رہے. دویم صفت ذکر کی لا ریب فی. اول صفت ثبوتی ندا دویم تا صفت سلبی ہوئی مدح پدوڑ سر کی گا اگر دے او داروی نشتا لا رہے ہوئی. بیادری جملے مخی جملے سے ربط پکا ہے جملے اول سر مربوطی یو ربط دانے دا جملہ علت تے دلیل دے دا پار زمان قبل قرآن کریم چنے کامل کتاب دے ولی کامل دے ذکر دا ہر قسم ریب نہ پاک لے اور نشتوالے دا ریب دے دا پورا کمالی کا کم کتاب کی ریب نہیں بسا کامل ہوندے کامل شو یا برکت سن کے دیشی. اول جملہ یو قیاس شدہ نتیجہ شوا دا قرآن کریم کامل کتاب ہے اور کامل کتاب آئے توی چی ریب پکی نہیں نو لا ریب فیم پدے قرآن کے مریب نشتان. دائت دو آیتونو کی ویلی سورہ یونس کی وہ در شہاد کی لا ریب فی. سورہ سجدہ الف لام میم سجدہ دائت دو آیات کی لا ریب فی. ہاں ریب ذکر کرے صفت دا منافقان اگر دری غلط راوڑے سورت توبہ 3 آیات سورت نور 50 آیات سورت حدیث 100 آیات ریب دا منافقان صفت دے ریب کول دانگی یوزے ذکر کرے ریب دا کافران صفت دے سورت مومن 100 آیات وہ کرتے ہیں دا قرآن مبارکی ذکر کری مریب سرا مریب سخلق دی دا قرآن مبارکی شک کی مریب کئی وہ کرتے دارا ہوئے. اور مومنان کو صفت کی سورہ مدثر کی ہوئی یو دیشیات چی دی ریب نہ کئی دری فضلون کی ریب نش لا ارتاب اللذین اوتو لیلو اوتو الکتاب اللذین آمن لا ارتاب اللذین. سورہ حجرات 15 آیات کی مئی دا مومن سڑی بزرگ کی ریب نراجی ثم لم یرتاب. دا ٹول دا قرآن سر متعلق ہوئی ریب پکی نشتا یو مقصد داش ریب پکی گیا منافقانی کافرانی شک مریب پکی گیا گئی مومن سڑی بزرگ کی حس قسم ریب نشتا حاصل دار کل قرآن کریم عدم دریب دا قیامت مبارک ذکر کی وہ قیامت کی شک نشتا. اب آیتون قرآن کی یولس کرتے رہا عوام بے ریب خبر بے شک خبر. اب قرآن یو مسئلہ رہا قرآن کی کلی شکم نشتا دا قرآن کو مسئلہ دا قیامت کے لئے شک نشتا دا مطلب دا اللہ شر دیتا نہ ہو کلال نفی جنس ہوئی ریب نہ کیرا
نکره چې کله په سوق د نفي کې راشي ډېر عموم پیدا کوي کنه. لا ریب معنی هیڅ قسم ریب پکې نشته، هیڅ قسم سمانا نه په الفاظو کې شته، نه معنیو کې شته، نه په صدق کې شته، نه په نزول کې شته، اس چیز کی ځای ریب نشته. ریب څه دی؟ ریب ماده قرآن کریم کې 15 کرته ذکر ده، ماده ارتیاب وغیرہ راځي. لفظ ریب کو صرف 38 کرته ده. ریب څه دی؟ ابن الاسیر لیکي نهایت ابن الاسیر ریبا شک ته وی چې دا غي سره تهمت معنی اعتراض، تامی شک تو اعتراض دے در باندې خان در ریب. روح المعانی دا سے ذکر کړي خو اکثر بیا د شک په ځای کې استعمالي اکثر، ولی دا شک بیا کله سبب شي د پار د تهمت. قرآن کی کله حادثه ته وي، ولی شک انسان پریشان کوي. بعض حادثه په انسان راشي نو پریشانی کی لګ ریب المنون، قرآن کی ریب المنون وي حادثه د مرګ، ولی سبب دې د پار د پریشانتیا ریب الدهر موتوي. پریبن کی معلوم شو جاسل کی مانند تنگوالی دا، په شک سره زړه تنگی، حوادث سره سره تنگی، حیرانی کا. ریب اصل کی شک نه جدا ہے، ځکه قرآن کی د تاکید د شک د پاره مریب ذکر کی، فی شک مریب. نو یو شی بیا مریب ولې ذکر کا؟ شک عام دی اور ایک خاص دی. شک دے مریب ہیں خو سڑے کو پریشان تیا کہ چاہیے سڑے گڑبڑ کی تنگ کیا. اور دیو جن قرآن کریم دلیل پمینس کے دا فرق طرف سے اشارہ کرے دا استعمالی فرق. شک استعمال کرے صرف دا تردد پزے کے شکوی دیتا متساوی طرفین. ستا خبر یو طرفانی یقین نہیں ہے، دا شک میں دے دابٹی کی او کدابٹی کی ذکر منطقی آنویدہ تصور دے، تصدیق نہ دے، حکم نہیں سر بگے گا. ہر گلے چلے اس سڑی دا شک مرتبہ کی خالص شک دوار طرفوں تیو شانس کا ہے، نہ پوئے گا موئی نہ پوئے گا. دا سے سڑے چی پوئے کے داغت دو طریقے قرآن ذکر کری. ازالت الشک، یو ازالت الشک دے بالسؤال. دی سڑی تو آیت الساشت ان کنت فی ریب مما انزلنا الیک فاسأل الذین یقرؤون الکتاب من قبلک. سورہ یونس کی وئی سلور نوی آیات. کہ شک دا چاہی نو تپوس دا علماء نہ کئی کر تپوس سر شک دا لکی گیا. شک و مرض دے دوائی دائیں سر تپوس خواہ اسڑے تپوس نہ کئی نہ تم گئے تو بیان کہو گا. نہ شک ازالہ راضی بالبیان. یا ایھا الناس ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ. سورہ یونس کے اوسط سلور کی ہوئی. اور خلقوں کو ساس و شکی زمان دین مبارکی زمان دین وارے کو تفصیل سردان پوئے کے زمان ساتھی در دے خلق ساتھی در آل تبوئی سورہ یونس کی شک سے کرے. مشرکان نہ تپوس کے دائی اللہ اشتر خالق مالک دے تدبیر دو دنیا چلے پسختے کی بانی اللہ تعالیٰ تاواز کو رامد ارشی مصیبتوں نے تل رہے کہیں بخبر اللہ سے ہمگا مائیو مومنان ہم داسی ہوئی مشرکان ہم داسی ہوئی اندہ فرق پری کسی شک سویل پیدائش پائے صورت کی ہوئی شک مکا ہے راش شک ازالہ کو بویاں. اور ریب لفظ ہے ریب ریب جو قرآن کریم ذکر کرے نہ پانے کے طلب دا مقابلے کرے شکی تو سڑے نوی راضا جی مناظرہ کو اپو ایک
ریب چکلی نبی تحدی کرنا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورت. ریب والا بس مقابلہ کے سوال ازی ریب معلوموں سے خاص دے اور شک عام دے نو پر نفی دا خاص اور نفی دا عام نراضی کا قانون دے دل تیویلی لا ریب مانے ریب پا کی نشتا شک مقیدہ پا کی نشتا نولی نفس شک پا کشتا سا عام مفسرین دل تے جواب کرے یو جوابی یو حکمتی دوڑا وہ جدا جدا از دکے جلالین وغیرہ خواستان جواب از دکڑے چھے لا ریب مانے لا شک کا بس ریب دل تا پمان دا شک لے داشد قبیلی دا ذکر دا خاص مراد تے عام. وہ سوال پیدار سوال کہ قرآن بیا لا شک والے نہیں شک عمر بھی ہوگا دیکھ حکمت ہوئی بیا حکمت دا بیا غین نے بیان کرے دائیں نور علماء بیان نور مفسرین لا ریب والے لا شک والے نہیں لا ریب ہے جواب دار خبر ہے سڑے کی دا مخاطبینوں دا حال مطابق گئی مخاطبین دا قرآن کریم پر دغ وقت کی خلقو چاہیے صرف شک والا نہیں بلکہ ریب والا ہو یہود و نصارا منافق خلق دیا جو جندہ صورت کی ورپسی ہوئی ان کنتم فی ریب تہندیل ان کنتم فی شک نو کلام کی دا مخاطب رعایت بکائی تی تو بلاغت ہوئی دیوانا بل سوال لے لا ریب فی ریب کو قرآن کی بالکل نشتا سوال دار سنگ نشتا ریب کو ان کی خٹیر دی یہود و ریب کو نصارا کو منکرین کو دل بعض خلق کو جواب ورکڑے مسائل راضی اگوی دا نفی پماندہ نہیں دا لا ریب وانے لا ترتا مکوئے ریب منگو ایدہ بھی ضرورت تعیل مکو اللہ لا ریب ویلی اولی اغل لا ترتاغ نشو ویلے سکاکی و تلخیص پر جواب کرے پائیں امیان نہ پوئی سکاکی میں افتاح کی ادار تلخیص نے افتاح دا قبیلے دا فرض دا موجود نہ دے پونزر دا معدوم زکشی دلیل دا پار دے موجود نشتا ریب کا خلقو خود ریب دا پارا اس طرح سے دلیل نہ ہوگا لاڑو فرض کو پشانت دا آدم دیوانے آمیان وائے نہ کوئی. ابو حیان بحر المحیط کی لکھی دا سوال غلط تے خلق جوابوں نے خود غلط دی سوال دا سائل غلط تے دیوئی مرتابین اشتا منگوئی اوشتر تیگا وجود دا مرتابین مستلزم دے وجود دا ریب لر داغی پزرنوں کے نئے مستلزم وجود دا ریب لر پا قرآن کی یہ میں نے سوچ چکا تھا دل تقوانا دا خپل کتاب نہ ریب نفی کئی ستار زران ہے خود نفی کئی لا ریب فی دا مطلب نہ چھ مرتابین نشترے شترے قریب دائی پزرنوں کے رے ناغی تو ہی لا ریب فی پدی قرآن کے حص ریب نشتر تا سولے پکی ریب جوڑا ہے. ابو حیان ہوئی دسرا اعتراض نہ واردی کی مڑو سو چکے اسیزان نے جواب انہیں جوڑ گئے بس شور شقب جو کرے ہوئی ادا نقطہ درست ہوئی وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ انتظانے ہوئی ان کا نفی ہے ریب ریب کی ہوئی نا کتاسو پر ریب کیے قرآن کی اور ریب نہیں لگا بیا مگویلو دا صورت دا جامع صورت تے دیکھیں جی کم لفظ روڑی اب جامع آئی مخیویل اصول کی منگا قرآن کریم کے عوج امنشتا عوج قرآن کریم تا باطل امنشی راز دے مقابلے نشی کو لیں دلتے نفی ذریب اکڑا ولی نفی ذریب مستلزم دا نفی دا عوج نفی دا شبہات و نفی دا بطلان تول دا ولار کرے توئے حص ریب نشتا پر قرآن کریم کی نکو گوالے پا کی نشتا مانے شبہات و شکونا پا کی نشوارے دے
اور پہلے کی دی ایمان تے اشارہ اکڑا اکثر قرآن کریم کے ٹولے مسئلے بے رہے بری قطعی وطعی قطعیات دا ظلم مکرے شب مقابل کی دا قرآن مقابلہ کی طرح زما استاد داسی ویلی امام داسی ویلی پیر صاحب داسی ویلی ریب خبر مقابلہ کی وہ پیش کا ہے اور ظلم دے تعلیمہ پا کی پیش گئے لیکن مشرکان مبتدین داسی گئی ریب والے کتاب قطعی بگانا ہے آدھے کے ابل منطقی سوال ہو ریب و شک دا خو نسبتی امور دی مرکبات کی راضی دا تنشو ریشو پس زید کی میں شک نشتا پس زید کی شک دے نا دا پس صفت کی شک دے دا دوفی ہے قرآن ترائی دے گا اخو یو مفرد شیر داغی جواب کو مفسرین دا کئی چدی سر بل نسبت آئی حضب روباسی و کرینہ دستور دے الاسلامین سجدت دوے معاب دلتم جلالین و غریضہ لارے بفی پتی خبر کی انہو منزل من اللہ شک نشت پڑے کی چدا کتاب دا اللہ دا طرفنا نازل شیر اور پر ٹھیک ہو گیا خودیل لئے حضب تزم ضرورت را رہا بندہ ہے کو صرف دا مسئلہ شوشی پر نزول کی شک نشتا نا دا ذالک الکتاب ہو یا حکم نشد دا پورا کتاب ہے نلا ریب فی نشتا ہے شک دری کتاب پا پورا والی کے مصدر جملہ کی شک نشتا گا نی پا الفاظو کشتا نی پا معنیو کشتا نی مسائل و دلالاتو کشتا دیکھ نشتا بیا رہے درہم صفت لے ہدل للمتقین